ادورها انا، وهذا من ابوي يرسل هو. ايه هو يرسل لي. الله، والله شيء هذه انا كتبت تحت عليه. كيف؟ تفضل. صارت مطبوعه، شوف. إيه. حتى إيه. اذا كانت هي جميل لو مطبوعة. ما قرأتي. إذا كانت بس مطبوعة. اهم شيء عشان تقرا هنا، بس هذا هذه وثائق خاصة بالأمن. سدلان الله يسكن جنات النعيم، خرج الاحاديث. كلها نص واحد. إيه، نص واحد. طبعنا جديدة، احنا طبعنا طبعة جديدة منها. زين. انا جبت الكرتون هنا. في الأسبوع. اي نعم، كل مخطوطاتنا وطلبت منهم الميكروفون. سمو الامير، انا اذكر على كلامك مرة في المجلة العربية نرسل خطاب للشيخ حسن. يعني قارين. يبون اربع نسخ ناقصه. يعني فاهمين كل شيء. يبون اربع نسخ من المجلة العربية جت. حتى شو اسمه، مو الصحف الرياضيه، حتى النشرات الرياضيه، اي شيء يصدر، يعني اي حاجه. طبعا قبل الكلام، قبل عصر الانترنت. طبعاً. انا رحت الكلام هذا في 96 و98 و93، اروح اقعد أنا كل حاجه، كل شيء. عمل عظيم. اي حاجة تصدر، اي شيء يعني باليوم. ما شاء الله، ما شاء الله. حتى وحنا كنا هناك كل يوم بعد يوم مثلا تشوف اللي جاي شيء. التجديد، تطوير. على طول بالسور، يعني هو 100 حتى 144 دنم. زين زين. إيه، انت المفروض تعرف انت اكثر. 144 السور هذا، شوف السور هذا. شفت إيه، هذا كله. ما فيه الشجر، لان الناس حسب يقول لك هذا حسب هذا قبه. الصخره، وناس يقول لك القبلي والصخره مثلا، وهذا اشجار، لا، هذا اللي فيه الاجر هو مثل الحرم مكة المكرمه. 144 دنم. اقول مثل مكة المكرمه.